خيرات ائين ڪر جو احسان ڪئي آ. ملي جهليندي پين خيرات نه ڪريو ڪهڙي ملي جهليو آ. ملان پل جني خيرات ٿيتا. اسان چون ٿا خيرات ڪيو پر ڪارڊ نه ڇپايو. هڪ خيرات جا ڪارڊ نه ڇپائبا آهن ٻيو توهر جا ڪارڊ نه ڇپائبا آهن. هي توهر جا به ڪارڊ ڇپائي. خيرات ائين ڪرجي جمالين ڪئي آ سڀ ته چئو سبحان الله. مان جما مان احسان جي تڏي کي مان ڏيان. ڀٽائي ٿو چئي تڏي ئي وڃجي تن جي جيڪي کلي کيڪا. ڇا ته خلق آئي آ. مان ته ڪاري وزير کي گاڏيء ۾ چيو مون چيو هيڏي ايندو ڪير؟ جنهن مهل مون رستو ڏٺو نه توهان جو مون چيو هيڏي جمالين ۾ ته ڪڏهن اسرائيل به ڪونه ايندو. ڪيلو وري روپوشن کي رهائڻو هجي نه توهان جو ڳوٺ وٺي اچ. الله. پر خلق ته ڏس اڃا ته سڪرنڊ مان خلق پئي آئي. واهه ري واهه احسان جمالي اڄ ٿڪ لاهي. حضرت عثمان سائين ۾ وڏي خوبي ڪهڙي؟ سخي او سخي. مال مان وٽ به آ مال توهان وٽ به آ جمالي فقير پر خيرات ڪرڻ ڏکي آ. اسان خيرات ڪيئن ڪندا آهيون؟ فقير 10 رپيا گهريا. پنج پيا ۾ گڏ 10 ڪڍيون جهليون بيٺو آ فقير 5 ڏي ههڙي حاتم طائيء جا ڏاڏا پٽڪا ٻڌائي هيڏي کي خيرات هيئن ڪرجي احسان جمالي سڀ ته چئو سبحان عالم ايڪو سائونڊ اسٽيج قناتون سڀ ته چئو سبحان. وري خيريات ۾ قرآن جو واعظ. ٻيا وري خيريات ۾ واعظ نه ڪا ملا ڳالهيون الائي ڪهڙيون ڪندا. اڙي ملا قرآن پڙهندا پڻ جنت ۾ ويندو. ملا ڳالهيون ڪهڙيون ڪندا چريو آهي ڇا. احسان خيرات ڪئي نه سائين نذير وٽ آيو قاري وزير وٽ سائين عالمن کان ٽيم وٺي ڏيو خيرات به ڪيان ٿو ايڪو سائونڊ گهرايو قرآن پڙهايان ته بابي يا امڙ جي قبر جنت جو باغ. ان جي ڪري حضور فرمايو چار آواز دنيا ۾ هوندا قيامت ڪانه ايندو. چار چار ڪهڙا ٻڌجا هڪڙو بانگ جو آواز. بانگ بانگ. قولوا ڪما قال المؤذن جي بانگو چئي نه بانگ جو جواب ڏيندا ڪيو. تڏهن ته ننڍو ٻار ڄمي ٿو نه سڄي ڪن ۾ بانگ، کٻي ڪن ۾ تڪبير، نالو ڀلو، ستين ڏينهن عقيقو. سائين بانگ ڇو ڄمڻ سان؟ چي هن جي اڇي دل واري پني تي پهريون الله جو نالو اچي پوء مٺي محمد جو نالو. الله اڪبر خدا جي قسم يا رسول الله ڀلا نالا ڪهڙا؟ پاڻ فرمايو خير اسماء عبدالله، عبدالرحمان، عبدالرزاق، عبدالستار، عبدالاحد، عبدالصبور، عبدالصمد، عبدالواحد. خوشيء ۾ به بانگ ڏيو. مڪو پاڪ فتح ٿيو نه نبي سائين بانگ ڏياري. وري خوشيء ۾ دهل وڄائيندا چٻو ڇورو ڄائو ڍيٻڪ ڍيٻڪ ڍيٻڪ. واه ڙي واه. پٽ رب ڏنو دهل وڄائي رب کي ناراض. شاديء ۾ به نه وڄايو دهل قرآن پڙهايو. رات مان تان جي ڀرسان پاڙي ۾ شاديء ۾ واعظ ڪيو آ. اتي گهوٽ کي چئون ڪنوار روئي ٿي. ڇا چئونس؟ چيو ڪنوار روئي ٿي، چيائين اها اڄ ٿي روئي مون کي زندگي روئڻو آ. ها ٻچو ڄمي نه الله ٻچو خوش. ابراهيم عليه السلام کي الله پيريء ۾ ٻه ٻچڙا ڏنا ٻه. سبحان الله جو ته قرآن پڙهان زور سان. قرآن جا عاشق ٻئي هٿ برهت ڪريو چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. اهڙي واء احسان جو لائوڊ به اهڙا گهرايا ٿي جو ائين جمالين مان ڪتا ئي ڀڄي ويا. لائوڊ هجن به اهڙا خدا جو قسم.